السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ باب اثم من کذب علی النبی صلی اللہ علیہ وسلم۔ گوستگیں بابانی تہا ما شما ترغیب دیست، سکین دیست، دلبڈی دیست، وانگ ء، وانینگ ء، اللہ ء رسول ء فرمانانی سر کنگ ء واقعات دیستاں، معاملات دیستاں، ذمہ داری و ڈباہیں دیستاں۔ ادا مارا یک قسمے پہریزی ء بابت ء ہم گوشاں۔ بچارے چگلی چگل مہ دئے۔ ہنچو کہ عمر بن عبدالعزیز رحمہ اللہ ء تاکید ات کہ فقط ہما حدیث ہم بزورت کہ ثابت و صحیح حدیث۔ چیا کہ اثم من کذب علی النبی صلی اللہ علیہ وسلم، آ کسی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء بابت ء دروگ بندی۔ دروگ بندی یعنی چی؟ یعنی ہما خبراں کہ بیانش کن در اصل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء فرمائشات و فرمودات نہ انت۔ نام کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء چو گوشتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء چو گوشتا۔ اے پیمیں گپانی، اے پیمیں گپ جنوک و گپ کنوکانی گناہ۔ دو سئے روایت ہست ادا۔ یکے سیدنا علی رضی اللہ عنہ، قال النبی صلی اللہ علیہ وسلم، لا تكذبوا علی۔ منی بابت ء دروگ مہ بندے۔ چہ کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ہرچی کہ فرمائشات آئی حلوت ونا کرتگ و کسی ء۔ گیشتر دیوانانی ہبر بوتگاں، مجلسانی ہبر بوتگاں، ایوکا آ یکے نہ، صدانی حساب ء دیوان مردماں پدا ہمشان روایت کرتگ۔ لا تكذبوا علی، منی بابت ء دروگ مہ بندے۔ فإنه من كذب علی فليلج النار، چیا کہ منی بابت ء کسی دروگی نسبت کنت، یعنی دروگی بندیت و گوشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو گوشتا، گڑا اے مردم برو تو جہنم ء داخل ببی۔ آئی خبر گواہی ہر چونینی ببی۔ چیا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہرچی کہ گوشتہ، آ علم انت و علمی بنزہ و بنیاد انت و پہ امتا آ ہست انت و ایر انت۔ و اے بابت ہم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین احتیاط تو بچار۔ مثلاً اودا حضرت علی رضی اللہ عنہ، ادا سیدنا زبیر رضی اللہ عنہ گپ۔ حضرت زبیر ابن العوام چنکہ نسبتی ہے گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تروزہت انتی یک، ہمزامات انتی اے دو۔ چہ اولییں اسلام قبول کنوکان تنا اندازہ کہ فرمان کن، اما انی لم افارقہ، شما زانت کہ من اللہ رسول صلی اللہ علیہ وسلم را چہ مسلمانی و بعد ہچبر یلہ نہ داتا۔ ہر کجا کہ اللہ رسول بوتا، من ہمودا بوتا۔ بلے من حدیث باز بیان نہ کرتا و نہ کنگا ہوں، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چو فرمان کرتا کہ من کذب علی فلیتبوأ مقعدہ من النار۔ کسی کہ منی بابت دروگی بندیت و نسبت کنت، گڑا آ پہ وتا جہنما جاگہو کہ جوڑ بکنت۔ آ ہم کجا؟ جہنما۔